ساڑے آخی سکنے ہو، فین آخی سکنے ہو، موجود ہے ذوالفقار صاحب، جڑے کہ برطانیہ چ آئے اور انہاں سپیشلی جناب خوشی نا اظہار کیتا ساڑے چینل نے حوالے نال۔ کوٹلی ٹی وی دے حوالے نال میں ایہہ گل ضرور آکھساں کہ برطانیہ نے اندر بڑا بے تابی نال سنو انتظار ہونا۔ خوشی محسوس کرنے آں، اپنا ملک دیکھی خوشی محسوس کرنے آں۔ صحیح۔ انہیں تکنے تھوڑے دوست نہیں جڑے ساولے لے تے اٹھائے، انہاں نے وی تکنے آں۔ اچھا، ماشاءاللہ جی، کشمیر ولاگ اور ڈڈیال ولاگ۔ اس علاقے نال اساں بہوں پیار آ، اساں اتھے پیدا ہوئے آں، بڑے ہوئے آں، جوان ہوئے آں۔ جس لے تساں فلماں علاقے نیاں لوڈ کرنے ہو، تکنے آں، تو بڑی خوشی محسوس ہونی۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسن۔ جی، جیسا کہ تساں کی پتہ کہ اساں مختلف اپنے علاقے نیاں ویڈیوز اور مختلف علاقے نیاں ویڈیو بھی بنانے رہنے ہیں اور کشمیر نے اندر ہونے آلے اور اپنے علاقے نے اندر ہونے آلے مختلف ایونٹس کی بھی اساں کور اپ کرنے ہیں۔ اج اساں کول ساڑے آخی سکنے ہو، فین آخی سکنے ہو، موجود ہے ذوالفقار صاحب، جڑے کہ برطانیہ چ آئے اور انہاں سپیشلی جناب خوشی نا اظہار کیتا ساڑے چینل نے حوالے نال۔ ساڑے کول موجود سے، اساں چلو گپ شپ لائی کنے آں، نال انہاں کولوں پچھی کنے آں اپنے چینل نے حوالے نال کہ انہیں جناب کہ اساں کی پسند کرنے اور انہاں کی ساڑیاں کیا چیزاں پسند اچھن۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ثاقب صاحب۔ جناب، سب تھی پہلے تساں کی خوش آمدید آخنے آں اپنی پاکستان دا کشمیر نی دھرتی پر۔ جناب، بہت مہربانی ثاقب صاحب، تساں نا بہت شکریہ۔ تساں جڑا ساڑا اج اتھے استقبال کیتا، اس نا بہت شکریہ۔ کوٹلی ٹی وی دے حوالے نال میں ایہہ گل ضرور آکھساں کہ برطانیہ نے اندر بڑا بے تابی نال سنو انتظار ہونا۔ بہت شکریہ۔ کہ جناب جڑا تساں اپنا ٹی وی بنایا اور بڑے شوق نال اتھے جڑی ساڑی فیملیز تکنیاں۔ صحیح۔ اور خاص کر جڑے تساں نے چھوٹے بچے ہونے، انہاں نے جڑی گفتگو نا انداز ہونا، بہت ہی پسند کیتا جانا۔ صحیح۔ اور اساں جناب تساں کی ایہہ ریکویسٹ کرساں کہ تساں کوشش کری تے ہفتے وچ چلو کم از کم اپنی مصروفیات کڈی تے ایک دفعہ ضرور جڑا نا پروگرام پیش کرو، تاکہ جڑے ساڑے دیار غیر جڑے ساڑے لوگ برطانیہ خاص کر رہنے، انہاں نی ایک تے ہے کہ اپنے علاقے کی تکی تے یاد تازہ ہوئی جانی ہے۔ صحیح ہے، بہت شکریہ جناب کہ تساں اتنی محبت نا اظہار کیتا۔ اچھا، ایہہ گل دسو کہ اپنے ویڈیوز وغیرہ دیکھی تے کیا محسوس ہونا جسلے اتھا تکنے ہو؟ جناب، جس وقت اساں دیکھنے آں اپنا ایہہ علاقہ، تے یقین جانو کہ بڑی خوشی ہونی۔ ایہہ سرسبز علاقہ، ایہہ میں سمجھنا کہ جس طرح نہیں آخنے بھائی کشمیر ایک جنت ہے، ایہہ تکی تے بڑی خوشی ہونی ہے۔ صحیح۔ اور خاص کر جڑے ساڑے لوگ برطانیہ نے اندر کم کاج کرنے، تھکاوٹ وی ہونی، او جسلے گھر آئی گئے تے کوٹلی ٹی وی کی آن کرنے تے بڑی خوشی ہونی ہے اور بہت ہی مطلب لطف اندوز ہونے اور اپنے علاقے کی تکی تے بہت ہی خوش ہونے اور تساں کی دعائیں دینے۔ چلو، بہت شکریہ بھائی۔ اچھا، ایہہ ذوالفقار صاحب ماشاءاللہ ایک عوامی بھی بندے، ٹھیک ہے، انہاں نے باقی خدمات ہیاں، سماجی خدمات ہیاں، او مختلف ویڈیوز انشاءاللہ اگے چڑھنیاں رہسن، تساں کی اپنے آپ پتہ لگنا رہسی۔ لیکن جس محبت نال انہاں ساڑے نال اظہار کیتا، اساں انہاں نا بے حد شکریہ ادا کرنے آں۔ انہاں اپروں اساں کی ٹائم بھی دتا اور مختلف ہور بھی بندے ساڑے کول موجود ہے، اچھا، انہاں کول بھی جلنے آں، پچھنے آں۔ تے ذوالفقار صاحب، تساں ایک باری پھر بہت شکریہ جناب کہ تساں اساں نال اتنی محبت کرنے ہو جناب۔ جی، ہن ساڑے کول مطلوب صاحب موجود ہے۔ مطلوب صاحب بھی انگلینڈ چ ہونے اور ایہہ بھی ساڑے آخی سکنے ہو کہ ایک طریقے نے فین ہے۔ مطلوب صاحب، تساں بہت شکریہ کہ ساڑا چینل کی لائک کرنے ہو اور ساڑی ویڈیوز کی لائک کرنے ہو۔ ہاں جی۔ تے اچھا، ایہہ گل دسو کہ اپنے ویڈیوز وغیرہ جسلے دیکھنے ہو تاں کیا محسوس کرنے ہو؟ خوشی محسوس کرنے آں۔ اچھا۔ اپنا ملک دیکھی خوشی محسوس کرنے آں۔ صحیح ہے۔ جسلے بھی یعنی کہ کوئی ویڈیو وغیرہ ساڑی بننی جناب، تو مطلوب صاحب فوراً اس کی جناب آن کری۔ ایک تساں نے تکنے، تھوڑے دوست نہیں جڑے ساولے لے تے اٹھائے، انہاں نے بھی تکنے اساں۔ اچھا، ماشاءاللہ جی، کشمیر ولاگ اور ڈڈیال ولاگ، ساڑے عتیق بھائی اور فیضان بھائی نے بھی یوٹیوب چینل کی نا باقاعدہ سبسکرائب کیتا ہوا اور ایہہ آخنے کہ اساں اپنے علاقے کا پورے کشمیر نی جڑی بھی ویڈیو اپلوڈ ہونی، اسی اساں فوراً تکنے۔ ایہہ گل ہے؟ کیونکہ انہاں ایسی جگہ دسیاں جتھے تک اساں پہنچی نہ سکے۔ بالکل۔ کیونکہ اساں اچھنے بڑا شارٹ ٹائم، انہاں کوٹلی بڑے بڑے دور تک فلماں بنائیاں۔ تساں کول انہاں زیادہ فلماں بنائیاں۔ بے شک، بے شک، او بہت زیادہ انہاں مثلاً میں سماہنی نیاں، چڑھوئی نیاں، ہر پاسے نی فلماں بنائیاں۔ جتنے علاقے اساں تکیا نہیں سا، انہاں کی بھی تکیا سا۔ چلو جی، بہت شکریہ۔ انشاءاللہ اساں کوشش کرساں انہاں کی بلاں اور اساں ملاقات کراں۔ چونکہ مطلوب صاحب جڑے نہ صرف ساڑے آسن چلو علاقے نے بندے آں، ساڑے تے فین تاں ہے، لیکن عتیق بھائی نے کشمیر ولاگ اور ڈڈیال ولاگ فیضان بھائی نے بھی بہت بڑے فین ہے۔ اساں ریکویسٹ کرساں بھائی فیضان کی اور بھائی عتیق کی کہ ایک ذرا اچھو تے جناب مطلوب صاحب نال تساں نی ملاقات کراساں، چونکہ مطلوب صاحب نال ملاقات کرنے خواہش مند ہے۔ تے مزید جلنے آں کہ جی ساڑے کول ایک اور بھائی اور موجود ہے، او بھی ساڑی ویڈیوز کی بہت لائک کرنے، چوہدری منشی صاحب۔ تے ہن چوہدری منشی صاحب کولوں بھی پچھنے آں۔ جی، ساڑے کول موجود ہے سر چوہدری منشی صاحب، ساڑے آخی سکنے ہو اک طریقے نے فین ہے۔ سب تھی پہلے تاں اساں انہاں نا شکریہ ادا کرنے ہاں کہ ایہہ جے بندے جلے ساڑیاں ویڈیوز کی لائک کرنے اور اساں کی آخنے کہ اساں تساں نے فین ہے اک طریقے نال، تاں اساں کی بہت زیادہ خوشی ہونی۔ سب تھی پہلے جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ اس کے بعد اک باری پاکستان اور کشمیر اور خاص کر کے اپنے اس علاقے نی دھرتی پر تساں کی خوش آمدید آخنے ہیں۔ بہت مہربانی جناب، شکریہ تساں نا۔ اس علاقے نال اساں کی بہوں پیار آ، اساں اتھے پیدا ہوئے آں، بڑے ہوئے آں، جوان ہوئے آں۔ جس لے تساں ایہہ فلماں علاقے نیاں لوڈ کرنے ہو، تکنے آں، تو بڑی خوشی محسوس ہونی۔ اور انتہائی دل خوش ہونا جس لے اساں تکنے آں اس علاقے کی، اپنے کی۔ تے اے تساں اپنا مشن جڑا ہے ہمیشہ جاری رکھسو اور جاری رہنا چاہینا۔ تے تساں بہت اچھے کم کری رہے ہو۔ تساں غریباں نے تکیا، جنہاں کی مکان تساں نے ساتھ لان بنتے انہاں نے۔ تے اے چیزاں جڑیاں بہت اچھیاں۔ اج کل سوشل میڈیا نا دور آ، اس نے وچ تساں اے اپنا مشن جاری رکھو، انشاءاللہ ساڑیاں دعائیں تساں نال ہیاں۔ بہت شکریہ منشی صاحب۔ چلو جی، ماشاءاللہ، تکو جی، اس طریقے نے جتنے بھی بھین بھرا جلے اساں کی ساڑیاں ویڈیو کی دیکھنے انگلینڈ نے اندر اور پسند کرنے اور اساں کی جلے اپریشیٹ کرنے نا، سمجھی سکنے سو کہ اک ہور مزید انرجی لبھی جانی ہے کہ یرو دیکھو جڑی اساں ویڈیو وغیرہ بنانے آں، ساڑے بھین بھرا اتنا پسند کرنے اور مختلف ہور بھی ساڑے نال بہت سارے بندے جڑے کہ رابطے وچ بھی ہونے، واٹس ایپ پر بھی رابطہ کرنے، فیس بک پر بھی رابطہ کرنے اور مختلف جگہ نی اور مختلف ویڈیوز نے حوالے نال اساں ریکویسٹ کرنے رہنے۔ اج اے بندے اتھا اساں کول اچانک آئی گئے سے اور مطلب ہے کہ بہت انہاں خوشی اور بہت پیار نال اظہار کیتا، تے میں سوچا کہ انہاں بندے نال ویڈیو بنانا بہت ضروری ہے۔ چلو، اک یادگار بھی ہے اور نال ہی چونکہ ذرا کہ بندے سے پتہ کہ فین لبھن والا بندے نا دل ہونا کہ تھوڑا جہا چلو اپنے فین نال بھی اک ویڈیو بنائی کنے۔ اور بہت سارے بھین بھرا جنہاں نا میں شاید ناں نہ گھنی سکنا، اساں نال بہت زیادہ پیار کرنے اور ہر حوالے نال ساڑے نال۔ اور جس طرح کہ انہاں گل کیتی ہے کہ اپنے سوشل کم اور اک اے انہاں بھیناں بھرواں کی میں آخی سکنا جزاک اللہ انہاں بندیاں واسطے، اور جنہاں کہ اساں نی ویڈیو پر انویسٹمنٹ کیتی سی اور اک غریب نا گھر اساں بنایا سا۔ انشاءاللہ اساں مزید بھی کوشش کرنے پے ہاں مختلف اچھے اور کم کراں جس نے ساڑے بھین بھرا تعاون کرن۔ امید ہے تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، لائک، کمنٹ تے شیئر کرنا نہ بھولے۔ اگاں مزید کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک واسطے اللہ سوہنے نے حوالے۔